چهره بند کن. بیشید، خوب بیغم بیشید، ما شما رو سامان داماد نشو بیدیم. یعنی سامان داماد را آوردم. از تمام اول، یعنی چوری داماد، خانه شی آباد. اره. اینی هم پوټبالی داماد، خانه شی آباد. اینی هم پیشتولی داماد. های، پیشتول؟ او پلاستیکیه. خانه شی آباد. اینی هم گاډی داماد. خانه شی آباد. اینی هم پیرونی داماد. او پیش جیب شی چی کار کرده؟ پیش جیب شی؟ خانه شی آباد. اینی هم بلای جان شی دور شنه، بستی داماد. های، داماد اسکولی. خانه شی آباد. اینی هم کاپی داماد. خانه شی آباد. آواز نماد. خانه شی آباد. خیر کنین. اینی هم بروش دندونی، ببخشید. اینی هم بروش دندونی داماد. خانه شی آباد. د آخر اینی هم بلای جان شی دور شنه، دسمال خلیم پاک کدنی داماد. داماد خلیم پاک. خانه شی آباد. خو، یالی سامان توخ کدید. یک اعلان بشنوید. اعلان؟ دلیل مایی که بله از مایه. سیاسرو خوب ده غور گوش کید. وی، بله از ما نبوده نه. از او پاس نگید که مو خبر نشدی. ده شیرنخوری از ای داماد ده جای شیرچای جوز کشته و ده جای بوسراغ، ده جای ازی کیک پیشتری بوسراغ میده و ده توی شی از جای گوشت چاول کادو تفت کده میده. او چیکه، چیکه؟ چرا که مگه داماد ریزه، بیروزگاره، خرچه گوشت چاول را ندره. چیز جبره؟ لکن یاغی برده دم زی ریزگی خبر دره، شوق عروسی را غدر دره. خانه آتش آباد. یک اعلان دیگه هم بشنوید. داماد را، امی بیری را ده خانه داماد بله گاډی نموبره. های، بال گاډی نموبره؟ دلیل مایی که بل طیاره موبره. نه، بل طیاره هم نموبره. امی داماد را ده خانه، نه، امی بیری را ده خانه داماد بله خرلیری موبره. او ده هوش هستی تو؟ چیز خیال موگی؟ چیکه بله خرلیری موبره؟ چرا که مگه داماد کرایه گاډی ندره. بیزنه. خب، یالی سامان داماد را توخ کدید، ناج رم دیرید. ده خیالم دل شم غدر اشتیاق نه که خود داماد را بینگرنی. اموتره بایی؟ ره، ره. خو، ما هم غدر امتحان شم نمیگیرم. او داماد کجایی؟ بیا اینجا بله کرسی خو، بله چوکی خو بشی، بیا. اینه، اینی استه خودی داماد. وی، نامعلوم کینه امی داماد. خانه شاباد. بسم الله الرحمن الرحیم. ناظرین، السلام علیکم. ما میزبان شم ناظر حسین دانش، د امروزنه برنامه ناظم آنلاین شما را خوش آمدید موگم. امروزنه برنامه از مو موضوع شی استه چیز کار موشه. مو دعوت دیده ناظم حلقه را، جناب عبدالعلی جاسم صاحب را. ناظرین، اگر کدام سوال درباره قومی مسائل داشته باشید، زنگ زده براه راست از آقای ناظم صاحب پرسان می‌تنید. تلفن نمبر از ای برنامه است 081 83 47 54. باز یک دفعه تکرار کنم، 081 83 47 54. آقای ناظم صاحب، بسیار زیاد خوش آمدید. سوال اول از مو است، اگر خاتونو د توی لاټه خو سر کنه، چیز کار موشه؟ بسم الله الرحمن الرحیم. ما هم تشکر مونم از شما که ای موقع را مره ددین تا که در خدمت از شما و ناظرین محترم باشم. دیگه اگر خاتونو د عروسیا چادر خو سر کنه، اونا پسمانده معلوم موشه و او قس طلا که د گوش و گردوی از اونا استه، اونا معلوم نموشه. خو، مقصد گپ شمو ایه که اونا د عروسی امو طلای خو نشان میده. سوال دیگه از مو ایه که دو منظره اولی اگر آو ټینکی خو را د پای فتا کنه، چیز کار موشه؟ صاحب، دو منزله بلدنگا اگر آو ټینکی خو د پای فتا کنه، باز چطور مردم متوجه کنه که فلان صاحب دو منزله بلدنگ داره؟ خو، اگر مردم از چرتک آو ازو که د تکلیفه، او را هیچ فکر نمونه؟ نه دیگه، اگر فکر می‌کد خو پای میخید. و چند نفر از اینا ره ما گفتم هم، وقتی شما لاکا ره په خرج منین، اگر پیسه یک پایپ پلاستیکی پیش شما نممنه، خو ما شما ره بیدم، لیکن اونا قانع نشد. سوال دیگه از مو ایه که گفته